گوستگیں روچ ءَ گورنمنٹ گرلز ماڈل اسکول تربت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ گوشگ بوتگ کہ تربت ءَ جنکانی تعلیم ءَ دیما برگ ءِ واستہ کجگی دمگاں اسکول پچ کنگ بنت ءُ اے نیام ءَ نوکیں استاد ٹریننگ ہم دیگ بنت۔ دلگوش کنیں ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ پروموٹنگ گرلز ایجوکیشن بلوچستان ءِ چیردستی ءَ ماں گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت ءِ ہال ءَ مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ تہا 10 روچ داں وانینگ ہیل گروکاں ٹریننگ سرٹیفکیٹ دیگ بوت۔ اے ساعت ءَ ڈپٹی ڈویژنل ڈائریکٹر حبیب اللہ بلوچ، امداد ملک ءُ محمد اقبال ءَ تران کنان ءَ گوشت۔ استاد انوں بلیم جنگ بوگا ایں سرا کہ تعلیم ءِ خراب کنگ ءِ ذمہ دار ایں۔ بلے یک مردمے ءَ گوشتگ کہ اے ذمہ داری اگر مارا دیگ بوتگ، ما ذمہ داری ادا کنگا نیاں، تو اچو ڈاکٹر کہ پیداک بوگا ایں چکوا آہگا، اے وکیل کہ جوڑ بوگا ایں چکوا آہگا، اور اے دگہ انجینئرز یا ججز یا پولیٹیشنز اے کہ جوڑ بوگا ایں چکوا پیداک ایں۔ یقیناً ٹریننگ سکگ ءِ نام ایں، وتی آئیڈیازاں شیئر کنگ ءِ نام انت، یکے دومی ءَ را سکگ ءُ سکارینگ ءِ نام ایں۔ تعلیم کامیابی ءِ، ایجوکیشن کامیابی ءِ ذریعہ ایں۔ تو یک راجے کہ آ ان ایجوکیٹڈ بہ بیت، بے تعلیم بہ بیت، تو آ نہ بچیت، گار بیت، گمسار بیت۔ مراگش ءِ تہا ای ڈی او فیمیل زرگل عبداللہ، گرلز ماڈل ہائی اسکول تربت ءِ پرنسپل ہاجرہ قیوم، ثاقبہ بلوچ ءُ اے دگراں ہم تران کت۔ مراگش ءِ بارہ ءَ ڈسٹرکٹ فوکل پرسن اکبر علی اکبر ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ نوں مرچی کہ استے مئے پروگرام ءِ اختتامی سریمنی بوتا، ہما ٹیچرانی ٹریننگ ءِ کہ آ بلوچستان ءِ 12 ضلعانی ہواری ءَ کیچ ءَ ہم کہ استے 14 اسکول ما پچ کتا جنکانی کہ گیشتر ما دشت ءُ کوچگ ءُ گیابان آناں کہ اودا تعلیم ءِ ہچ وڑیں ذرائع نیست ایں۔ نوں مرچی ءَ چہ دیم ہمے علاقہانی توکا انشاءاللہ تعلیم شروع بی، اودے زاگاناں کہ استیں باقاعدہ تعلیم دیگ بی ءُ شریں وڑے ءَ دیگ بی۔ سئے کمپوننٹانی سرا کار کنگا ایں۔ ہما جاگہاں کہ اسکولاناں بلڈنگ نے، ساہگ نے، اودا ساہگ داں۔ ہما جاگہ دومی کمپوننٹ ہما ایں کہ اودا آپ ءُ سینیٹیشن ءِ پرابلم حل کن۔ سیمی نوکیں اسکول ہما جاگہ کہ 15 کلومیٹر ءِ فاصلہ نہ بچکی نہ جنکی اسکول است، ہما جاگہ اسکول پچ کن۔ نودربرانی بود ءُ زانت ءِ ہوریا استادانی ہم بود ءُ زانت، آیانی صلاحیت دیما آرگ المی انت، دانکہ استاد نوکیں وھد ءُ زمانگ ءِ وڑا نودربراں وانینت بہ کننت۔ عکس کش عبید رحیم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔